بسم الله الرحمن الرحیم اینونا دا سوشل میڈیا کنا ویڈیو نا مقصد کہ ایگراس دیان خننگا ٹیوٹ کہ براوی زبان نا کلمکاراک دانشوراک براوی زبان تو محبت تلو کا کنا انتخو کا کنا ایلوم اسی گراس بار بار شیئر کرنگا ٹیو کہ نیشنل پارٹی تینا الیکشن منشوری کی جوڑ کرنی اوٹی 4-5 زبان تا اریر لیکن براوی یف کی افتی قومی زبان نا درجہ تننگی ای افتی یقین ہے کہ اخر کے زبان تے تو دا لمیہ زبان تے تو نیشنل پارٹی نا کیرے محبت تے اور کوشش شاید پھینی چھو پارٹی صف ننا منشورٹی دا مس پرنٹ وسنے غلطیاں لیکن تنی داڑا بیدس ہچو گا پسف اور یقیناً ایرا مثال ہم اتوے کیراٹی میں ڈاکٹر عبدالمالک بلوچ وزیر اعلیٰ مس تو 2013 ٹی 2016 ٹی ارا تو ہم پد او اسے قانون اس پاس کرے او قانون انداز کہ براوی بلوچی سندھی اور پشتو سرائکی دا زبان تے قومی زبان نا درجہ تننگے اور ارٹمی کو اونا دا محبتس کہ براوی اکیڈمی نا ارا کے فنڈ سکے ایلو زبان تے کم مس تو او اندہ پارے کہ براوی زبان نا فنڈ انتے کم مرے تو کنا براوی اکیڈمی نا ایلوم ضرور دادے نوٹ کرو کہ او ایلو افتا برابر کرنے کی پارے بالکل براوی زبان افتے کم مف او دے ہم افتا برابر ایس ای اینو سینئر نائب صدر نیشنل پارٹی تینا لمیہ بولی نا والٹ تینا سنگت آتے ارا کے براوی نا دانشورو کلمکارو رائٹرو نونا پروفیسر زاکو شاعراکو او کی استٹی کرنو افتے یقین اتوے کہ دا صرف اسے غلطی اسے پرنٹنگ نا دا واپس چھاپ مرک اور براوی زبان اولیت نا بنیادا دا کتابٹی درج مرک کہ دا دے قومی زبان نا درجہ تننگے اور ارٹمی کو اسے وعدے سی پین ہم کیوے کہ اگر نیشنل پارٹی انشاءاللہ اقتدارٹی مرک با اختیار مرک ای افتو دا زبانی ہم کیوے کہ براوی بلوچی سندھی پشتو سرائکی اسٹ تو دافتا فیصلہ کرنے گے کہ دافتی قومی زبان نہ درجہ تننگے اور ارٹمی کو نن تینا چناتی مادری بولی ٹی خوانفنگ نا سلسلہ ہم شروع کیے نا ای امید کیے کہ کنا سنگتا کنا ایلوم کنا خیر خواک براوی زبان تو دوستی تے ہوکا ننا لمیہ زبان تو دوستی تے ہوکا ننا دانشور رائٹر شاعر پروفیسر دا کل کنا ایتا یقین کیے اور امید کیے کہ اوتا ارا کے دل آزاری مسونی اونا نن بالکل واپس پرنٹ کیے اور واپس براوی زبان لکھے اینو کلنا منت وارو شکریہ